بلوچستان ءِ ڈویژن مکران ءَ پینٹنگ ءِ آرٹ بزاں رنگاں گوں وتی مارشت ءُ جیڑہاں دیما آرگ ءِ ازم ءَ زندگ کنگ ءُ ردوم دیگ ءَ تربت ءِ فائن آرٹ ءِ نودربر شہید شاہینہ شاہین ءِ مزنیں جہد ءُ کردے ات۔ آئی ءِ جہد ءَ زندگ دارگ ءُ آرٹ ءَ دیمروئی دیگ ءِ واستہ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ ءِ ماڑی ءَ دو روچی پینٹنگانی پدرائی مراگشے جم دارگ بوت۔ اے حوالہ ءَ اکیڈمی ءِ چیئرپرسن معصومہ شاہین ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مئے اے آرٹ ءِ نمائش ءِ کنگ ءِ مقصد مول مراد ہمے بوتگ کہ اے آرٹسٹاں یک پلیٹ فارمے برسی، وتی ہما ازم ءِ، ہنر ءِ، وتی آرٹاں دنیا ءِ دیما پیش بداراں ءُ چاگرد اے چیزاں زیادہ سے زیادہ ایکسپٹ بکن ءُ اشاں عزت ءُ ویلیو بدن۔ چوش کہ مئے بازیں آرٹسٹ ہستاں مکران ڈویژن ءِ توکا، اگاں ما بچاریں آرٹ ءَ آ حساب انگا داں کہ انوگیں دور ءَ ویلیو دیگ نہ بیگ ءَ، ناں کہ آ سیل آؤٹ باں، ناں کہ آیاں آرٹ ءِ ذریعہ یک ذریعہ معاشی چیزے رسیت۔ قد ءُ بالاد ءَ کسان، بلے گوادر ءِ آرٹ ءِ پڑ ءَ مزن نامیں ازمکار شاہینہ راشد ءُ صدف بشیر ءِ آرٹ ہم لگوک اتاں۔ شاہینہ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ چونکہ منی جنینانی جو ایجوکیشن ءَ چہ بگر توری آ ہمے چو حقوق ءِ حوالے ما گپ جناں اور گیشتر وتی پینٹنگ آرٹ ءِ تھرو پیش داراں کہ گیشتر جو مردم ہستاں نا کہ مطلب وانگ اور لکھگ تو ہستیں بلے تصویر ءِ شکل ءَ گیشتر مردم ءَ یاد بیاں۔ گڑا ہمے حساب ءَ ما لہتے فیمیلز آنی جو ایکسپریشنز آنی سرا ما کار کتا کہ آ ایکسپریشن ءِ تھرو آئی جو انر پاور ہستیں، جیسے ادا لہتے جو فیمیلز آنی فیس ءِ توکا تو دیست کت کنیے کہ آ ما باز مطلب بوسٹ اپ ایر کتا، آ مطلب بزگ یا نزوری پیش نہ داشتاں، چونکہ مئے معاشرے توکا جو ہستیں نیگیٹیوٹی آ ما ختم اور جو پازیٹیوٹی ہستیں تاکہ جو مئے نیو آؤکیں جو فیمیلز آں جنریشن ہستیں، آئی توکا ایک پازیٹیو وائبز ہی بیتے تا دیما یعنی کہ وتی ایجوکیشن ءَ چہ ریلیٹڈ یا وتی حقوق ءِ واسطہ شت کت بکنتے۔ بلوچستان ءِ نامداریں کتھک ڈانسر ءُ ازمکار احمد ابن سکینہ ءِ آرٹ ہم لگوک اتاں۔ احمد سکینہ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اصل منی ویسے کہ کار ہستیں، بیسیکلی ما مطلب کہ ایز این آرٹسٹ ما موسٹلی کہ چاگرد ءِ کہ ہما کہ ایشوز ہستاں، ما ہمایانا کوشش کنیں کہ دیم ترا بیاریں۔ اور دومی ما ایز اے پرفارمر پرفارم کنیں، ڈانسر یاں تو گڑا ما فوکس کناں کہ ڈانس ءَ ما ریپریزنٹ ویژول آرٹ طریقہ سے بیارنے۔ اور میں یہ چیز ءَ مطلب کہ بلوچی کلچر ءَ گونا لنک کنگ ءِ واسطہ من گڑا بلوچی ایمبرائڈری زرتا۔ آرٹ نمائش ءِ اولی روچ ءَ مزن نامیں شاعر مبارک قاضی ءِ یات ءَ آئی ءِ عکسانی دیما موم بتی روک کنگ بوت ءُ قاضی ءِ ہزمت ءُ جہد ساڑاگ بوت۔ کیمرہ ٹیم امجد مراد ءُ مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔